چھیواں سٹیپ ہے جیہڑا میرپور آلی سائیڈ پر، اس نے اندر وی ہن رنگ نا جیہڑا پروسیس ہے او سٹارٹ ہوئی چکیا ہوا ہے۔ اس نے جیہڑا فنڈ نا ایشو ہے، اس نے پر ہر بندہ جیہڑا ہے او دوبارہ تو جیہڑا نا او پریشان ہوئی گیا ہوا ہے، اور ہر بندے نے زبان پر ایہی گل ہے کہ جی اس پلا نے کیا پتہ ہن فنڈ جیہڑا نا او انہاں کی لبسن یا نہیں، یا ایہہ کم کمپلیٹ ہوسی یا نہیں۔ اس جگہ کی کوئی پچھاننا بندہ؟ جناب، فرسٹ ٹائم جلے اے برج بننا سٹارٹ ہویا سی نا، اے ادوں نی تختی ہے۔ اور اے سارا کچھ تساں آپوں پڑھی وی سکنے ہو جناب۔ اس پلا نا اس لے ناں رکھیا سی، اس نے پر تکو کاسٹ اس لے کتنی کہ کاسٹ سی تکو۔ اے ویو تکنے پے تساں اسلام گڑھ سائیڈ نا، اور لوہے نے پلراں نے اوپر جیہڑے گارڈر پائی کے فائنل کری چھوڑے سن، اور اس نے اوپر جیہڑا ہن لوہے نیاں جیہڑیاں چادراں نا او پانا سٹارٹ ہوئی گئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج 14 مئی 2025 اور بدھ نا خوبصورت جا دن، اور گرمی نی شدت جیہڑی ہے او بہت زیادہ ودھی گئی ہے۔ اور اس ٹائم میں موجود ہاں جناب رٹھوا ہریام برج پر۔ اج نی تازہ ترین اپڈیٹ تساں نال شیئر کرساں۔ پہلے تساں کی میرپور آلی سائیڈ نا وزٹ کراساں، فیر جلساں جناب تساں کی لئی کے اسلام گڑھ سائیڈ، کیونکہ کل اساں اسلام گڑھ سائیڈ نہ ساں گئے، اور اس سائیڈ نی جیہڑی وی اپڈیٹ ہوسی انشاءاللہ تساں نال شیئر کرساں۔ تے جلدی نال ماڑا چینل سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ آخری پلر نی جیہڑیاں سائیڈاں پر کنکریٹ پروسیس ہے، او تساں کی کل نے ولاگ ہی دسیا سی کہ چوتھی سائیڈ ہے جیہڑی، اس نا جیہڑا کنکریٹ پروسیس ہے او کل مکمل ہوئی چکیا سی، اور اج اتھوں شٹرنگ لائی کے تاں ہن پنجویں سٹیپ وچ جیہڑا او لئی کے جائی رہے نے۔ سامنے تساں تکنے پے او، جیہڑے چین ہن، او جیہڑے سنگلاں جی ہن نا، انہاں کی چھکنے پے، اور کنکریٹ اپروں جیہڑا نا شٹرنگ جیہڑی ہے او چان ہونی پئی ہے، اور اوپرلے سٹیپ وچ جانی پئی ہے۔ اے تکو تساں۔ پنجواں سٹیپ ہے جیہڑا او وی فائنل ہوئی چکیا ہوا ہے، اور اس نی سائیڈاں پر وی ہن چوتھے سٹیپ وچوں شٹرنگ لائی کے تے پنجویں سٹیپ پر او فائنل کرن لگے۔ فیر اس نی جیہڑی چواں سائیڈاں پر جس لے اس نی شٹرنگ مکمل ہوئی جاسی تے فیر اس نے اندر وی جیہڑا کنکریٹ پروسیس ہے او شروع ہوئی جاسی۔ اے سی رٹھوا ہریام برج نی میرپور سائیڈ نی اج نی تازہ ترین اپڈیٹ۔ میرپور سائیڈ تساں سارا کم جیہڑا وے او تکیا وے کہ اج کیا صورتحال ہے اس سائیڈ۔ اور کل اساں کون اساں گئے اسلام گڑھ، اور اج جاساں اسلام گڑھ سائیڈ، تکنے کہ ادھر جناب کمے نی کیا صورتحال ہے۔ پانی تکی سکنے ہن ہور زیادہ مزید اوپر آئی گیا وے۔ پرسوں اساں تکیا سی اے آلا ویو، اور اج تکو ہن کتنا زیادہ فرق پئی گیا۔ ہن بہنے آں بوٹے چ تے جلنے آں جناب اسلام گڑھ سائیڈ۔ اے ڈک لگنا کوئی بیمار ہوئی ہے، اتھی کھلتی ہے۔ باقی اس نے سارے پارٹنر نے جیہڑے او پارلی سائیڈ گئے، سو ادھر انہاں سیر کراساں۔ السلام علیکم۔ اے جناب، ہن اسلام گڑھ سائیڈ تے پہنچی آئے آں، اور ادھروں سارا ایریا جیہڑا فل ہوئی گیا ہے، اور تکو ہن پانی اس ایریے چ بھرنا سٹارٹ ہوئی گیا۔ اے تکنے پے او۔ اے آلی جگہ وی جیہڑا فل ہوئی جاسی، اور ادھروں پانی جیہڑا نا، اے وی آئی رہیا وے۔ فیر اے جیہڑی ساری جگہ نا، اے وی ساری فل ہوئی جاسی۔ اے تکنے پے او۔ فائنلی ہن تساں ویو تکنے پے ہو اسلام گڑھ سائیڈ نا، اور بوٹ جیڑی ہے نا، او مکی چھوڑی کے اتھے تے ہن واپس جائی رہی ہے میرپور سائیڈ۔ باقی ادھر تساں تکنے پے ہو، پانی ہن بالکل اینڈ پر آئی گیا وا اتھے۔ اے جیڑا بن سی، پہلے کافی زیادہ اگے سی پانی۔ اور اس سائیڈ اسلام گڑھ سائیڈ نا بن۔ اس نے اندر وار ہور زیادہ مٹی پائی ہے اور اوپر ٹاپ اوپر بھی مٹی پائی ہے اور اس کی جو ہے نا، کافی زیادہ ہور اس نی چڑھائی کیتی ہے۔ اے تساں تکنے پے ہو اسلام گڑھ سائیڈ آخری پلر، اور دو سٹیپ اس نے مکمل ہوئی گئے سن، اور تیسرا سٹیپ ہے جیڑا اس نے اندر بھی کنکریٹ پروسیس مکمل ہوئی چکیا ہوا ہے، اور ہن چوتھا سٹیپ ہے جیڑا او اس سائیڈ اس نے اوپر ورکنگ جاری ہے، اور چوتھے سٹیپ وچ ہن نیکسٹ انشاءاللہ اس سائیڈ جیڑا نا او کنکریٹ پیسی۔ میرپور والی سائیڈ پر کل چوتھے سٹیپ وچ کنکریٹ پئی ہے، اور اج اتھا پنجویں نی تیاری ہے، اور اس سائیڈ چوتھے سٹیپ نی تیاری ہے، کیونکہ بالکل کول پہنچنے والے نے اسلام گڑھ سائیڈ والے بھی۔ اس سائیڈ تساں بن تکنے پے ہو، اور اس نا آخری جیڑا کنارہ ہے نا، اس نے چ مٹی جیڑی ہے نا، او ساری جیڑی پانیاں نے اندر جانی پئی ہے۔ اس سامنے تکنے پے سو پانی جیڑا نا، اس نے کافی زیادہ اندر لا گیا اور مٹی جیڑی ہے نا، اوپر ٹاپ پر رہی گئی ہے۔ ادھر تساں ویو تکی سکنے ہو بالکل اینڈ تک۔ السلام علیکم۔ الحمدللہ۔ اے میں ہن بن نے دوسرے کارنر وچ جائی رہیا، جدھروں مٹی پانی سٹارٹ کیتی سی نا، اس سائیڈ پر۔ اس بن نے جیڑے نا ترے کونے، او مکمل جیڑے نا پانیاں نے نال ٹچ ہوئی گئے۔ پہلے ادھروں بھی پانی جیڑا نا کافی زیادہ پچھے سی، اور ادھروں میں تساں کی ٹاپ ویوز سٹارٹنگ ہی دسیا ہوا ہے اس سائیڈوں بھی، لیکن ہن جیڑا نا سارے کارنر ہیں جیڑے، او بالکل ٹچ ہوئی گئے پانیاں چ۔ جی جناب، بیس آلی سائیڈ اپروں میں ویڈیو بنانا سا پیا تے اوپر ٹاپ اپر کم کرنے سن پے، جیڑا لوہے نے پلراں نے اوپر۔ مگر اچانک اتھوں مائنڈ بنتا کہ اوپر جانا چاہینا، اوپر نی ویڈیو وی تساں کی دساں۔ فیر میں سوچا کہ میں ہن اگر اتھوں واپس جاساں، موٹر سائیکل ماڑا میرپور آلی سائیڈ پر کھلتے آ وے، اتھوں فیر میں بوٹ چوں پھیری کے ادھر آنساں۔ تے اتھوں ہی تھوڑا اگے نکلیا، کوئی لفٹ لبھی گئی۔ تے ہن تکنے پے جتھوں اے ٹچ ہو رہا نا، جتھے اسے نال بننے پاسے جیڑا پلانٹ ہے، تساں کی پتہ نا۔ اور اس سائیڈ آیا، ہن اتھے اگے لگیا بیریئر، جس طرح میرپور آلی سائیڈ پر لگے آ۔ میرپور آلی سائیڈ پر تے ول جیڑا نا او کلرفل ہے نا، اس سائیڈ جیڑا نا بالکل سادہ کم ہی رکھے نے۔ تے ہن میں اتھا لتھا وا بائیک اپر، سٹارٹ کرساں میں اپنا سفر، ہن پیدل چلی کے جاساں میں اگے کنارے اپر۔ تے تساں کی اج اسلام گڑھ سائیڈ اپروں ٹاپ نا ویو جیڑا نا او تساں کی تکانے واسطے۔ تے اچھو ہن جلنے آں، سفر اپنا سٹارٹ کرنے آں۔ جنہاں بھائی ہوراں لفٹ دتی ہے نا، او ماشاءاللہ بڑے اچھے بندے سن اور انہاں نال کافی گپ شپ ہوئی ہے اور او وی اسے چیزا پر جیڑا نا تھوڑے پریشان سن۔ انہاں ایہہ سوال چکیا کہ جیڑا اے فنڈ آلا ایشو بنتا ہوئے، اے کیا رولا ہوئے؟ کہ اساں تاں بڑے خوش ہوئے ساں کہ جیڑا نا اے پل بنی جاسی۔ اساں ہن ڈیلی جیڑا نا ساڑے اتھے دکاناں ن اسلام گڑھ بازارے چ، تے اساں بوٹے پر اتھوں اچھنے آں موٹر سائیکل رکھی کے اسلام گڑھ سائیڈ۔ تے فیر میں انہاں کی جیڑا او ساری صورتحال وی دسی ہے، کمے نے بارے چ انہاں پچھیا اور فنڈ نے بارے چ تساں تکی سکنے ہو کہ ہر بندہ ہی پریشان ہے کہ فنڈ جیڑا نا او کیاں منظور نہیں ہونے پے۔ اک منٹ، میں تساں کی ہن اتھا اک بڑی تاریخی جگہ تو میں گزرن لگے آں۔ نویں بڑے تکنے آلے نا، انہاں شاید اے جگہ نہ تکی ہوئے یا اے چیز نہ تکی ہوئے، میں تساں کی او وی تکانا واں۔ جی جناب، اس جگہ کی کوئی پچھاننا بندہ؟ جیہڑے ماڑے تکنے آلے، او شاید اس جگہ کی پچھاننے ہون۔ اگر نہیں پچھانیا تاں میں تساں کی دساں جناب، اے ہے افتتاحی تختی، اور اس افتتاحی تختی اپر جناب فرسٹ ٹائم جلے اے برج بننا سٹارٹ ہویا سی نا، اے ادوں نی تختی ہے۔ اور اے سارا کچھ تساں آپوں پڑھی وی سکنے ہو جناب۔ اس پلا نا اس لے ناں رکھیا سی حضرت میراں شاہ غازی برج، ٹھیک ہے، لیکن فیمس جیہڑا وا اور جیہڑا ڈاکومنٹس وچ آ، اتھا تے رٹھوعہ ہریام برج ہی لکھیا ہوا ہے۔ اور اس نا افتتاح کیتا سی جناب ایکس پرائم منسٹر سید یوسف رضا گیلانی، ٹھیک ہے۔ اور تاریخ تکو نا کہہ ہوا ہے، پڑھیے تاریخ، 12 مارچ 2012، 17 ربیع الثانی، ٹھیک ہے، 1433 ہجری۔ اور اس نے پر تکو کاسٹ، اس لے کتنی کہ کاسٹ سی تکو، 4232.855 ملین، ٹھیک ہے۔ اے اس لے نی کاسٹ سی اس برج کی مکمل کرنے واسطے۔ اور 2012 چ اس نا افتتاح ہویا سی، اور حساب لائی لو اگے پھر ہن میں ہن کیہ تساں حساب لائی کے دساں کہ ہن کیہڑا سن جانا پیا۔ اور میں جس طرح ولاگ تکنے پے اس نے کیا ایشو ہن پھر دوبارہ تو اٹھی رہے، بہت افسوس نا مقام ہے۔ اور اے جناب افتتاحی تختی پہلی۔ جی جناب، اساں اپنے سفر کی کنٹینیو کرنے آں، اور تساں کی روکیا کس وجہ توں سی، او میں تساں کی دسیا ہوا ہے۔ اور اساں گل اس توں پہلے کرن لگے ساں کہ اس نے جیہڑے فنڈ نا ایشو ہے، اس نے پر ہر بندہ جیہڑا ہے، او دوبارہ توں جیہڑا نا او پریشان ہوئی گیا ہوا ہے، اور ہر بندے نے زبان پر ایہہ گل ہے کہ جی اس پلا نے کیا پتہ ہن فنڈ جیہڑا نا او انہیں لبسن یا نہیں، یا اے کم کمپلیٹ ہوسی یا نہیں۔ اگے جیہڑا نا بہت سال ہوئی گئے ن۔ تے اساں ریکویسٹ ہی کری سکنے آں، اس توں پہلے میں اساں ریکویسٹ کیتی ہے، اور امید ایہی ہے کہ انشاءاللہ اس نے جیہڑے نا فنڈ او منظور ہوئی جاسن، اور اے کم جیہڑا او مکمل ہوئی جاسی انشاءاللہ۔ اور اے بڑی تاریخی جگہ پروں میں گزریا ساں، تاں میں سوچیا کہ تساں کی وی جناب نا نال جیہڑا انفارمیشن دئی چھوڑاں، جیہڑے ماڑے نویں تکنے آلے ن، جنہاں اس چیزا کی شاید نہ تکیا ہوئے کہ پہلی دفعہ اے پل جلے بننا سٹارٹ ہویا سی، اس لے اس نی افتتاحی تختی کیا لگی سی، اور اس نا تخمینہ کیا سی، اور کس اس نی اوپننگ کیتی سی، اور سپیشلی کیا ڈیٹ کیا سی اس لے۔ تے باقی ہے کہ پیدل اجے تے میں کافی پچھے واں، پل اجے سٹارٹ کونی ہویا، تے گرمی ہے جیہڑی او وی بہت زیادہ ہے، اور دعا کرو کہ خیر ہی میری اگے اینڈ تک پہنچی جلیے، کیونکہ بیریئر لگے آ اور اتھوں اندر بائیک جیہڑا نا اساں نہ آنی سکنے، اس وجہ توں پیدل ہی سفر جیہڑا نا او سٹارٹ کیتا ہوا ہے، صرف تساں کی اینڈ آلا ویو تکانے واسطے۔ اچھا، ہن تھوڑا جیہا اگے جلی کے پھر تساں نال گپ ہونی ہے۔ پلا نے اوپر میں پہنچی آیا واں اور پیاس جیہڑی ہے نا، او بہت زیادہ لگی ہے، کیونکہ بوتل جیہڑی ماڑی ہے، او موٹر سائیکل نال ہی ٹنگی ہے، کیونکہ اس سائیڈ وی کولر لگے ہوئے ہن اور اسلام گڑھ سائیڈ وی کولر لگے ہن پانیاں نے، لیکن اوپر جیہڑا نا اچھنے نا پروگرام اچانک ہی بنتا، اس وجہ توں ہن جے پہنچنا وی ہے وا اتھے، تاں پھر مڑی کے واپس وی اچھنا وے، کیونکہ واپسی وی پیدل نا ہی سفر ہے۔ تے تکنے آں، اللہ بہتر کرسی انشاءاللہ۔ سائیڈاں نا ویو جیہڑا نا، او وی میں تساں کی تھوڑا جیہا اگے جلی کے نا تکانا وا کہ اس سائیڈوں جیہڑا نا سائیڈاں نا ویو جیہڑا او کیہہ جیہا لگنا وے۔ اے تکو جناب ویو تساں، ماشاءاللہ، کیا بات ہے ساڑے کشمیر نی۔ بہت خوبصورت ویو۔ اے سامنے تساں تکنے پے او، اس سائیڈ توں جیہڑا نا منگلا ڈیم نا پانی او اچھنا پیا، اے جیہڑی کس آلی سائیڈ پر۔ اس سائیڈ توں جیہڑا نا کافی زیادہ پانی نا پھیلاؤ ہے، لیکن ادھروں آنی کے تھوڑا کلوز ہوئی جانا۔ اے سامنے تساں تکنے پے او، اس سائیڈ توں جیہڑا نا منگلا ڈیم نا پانی او اچھنا پیا، اے جیہڑی کس آلی سائیڈ پر۔ اس سائیڈ توں جیہڑا نا کافی زیادہ پانی نا پھیلاؤ ہے، لیکن ادھروں آنی کے تھوڑا کلوز ہوئی جانا۔ اے تساں کی آئی رہی ہوسی نظر میراں میر سرکار نی دربار، اور جیہڑا اس نے توں تھوڑا پراں مندر ہے۔ اج اے بالکل باہر ہے، نالے پانی جیہڑا نا دربار تک نہیں پہنچیا۔ 1، 2، 3، گو۔ اے ویو تکانے واسطے جناب اتنا بڑا چکر کٹیا میں۔ اے تکو۔ اے تساں ویو تکنے پے او اسلام گڑھ سائیڈ۔ میرپور آلی سائیڈ اپر اجے اے ورک سٹارٹ نہیں ہویا، اور اس نے اپر جیہڑا نا لوہے نے جیہڑے پیس ہن نا، او وی رکھن لگے ہوئے نے، اور نال انہاں نے جیہڑے پھٹے نا لکڑ نے، او وی انہاں نے اپر رکھنے پے۔ اور اس سائیڈ جیہڑا نا، اے تکو ویو سٹارٹنگ چوں۔ اے ویو ہے جناب اسلام گڑھ سائیڈ نا، اور سیکنڈ لاسٹ پلر اور لاسٹ پلر نے درمیان وچ جیہڑا لوہے نے جیہڑے پلر بنتے سن نا، انہاں نے اپر جیہڑے گارڈر نا سٹیپ ہویا سی، فیر اس اپر چھوٹے گارڈر پائے سن، اور اس نے اپر جیہڑا نا ہن تکنے پے ساں کہ لوہے نے جیہڑے پیس ہن، او پان لگے ہوئے ہن۔ اور اس نے اپر اجے مزید جیہڑا نا، او وی اس نے اپر چادراں پیسن اور فیر مڑی کے سارے کی بیلنس کرسن، اور فیر اس نے اپر جیہڑا نا، جس طرح بیم بنتے ہوئے نا، جس طرح پچھلے جیہڑے پلر ہن انہاں نے اپر بیم بنتے ہن، اس طرح اس نے اپر وی بیم بنسن۔ اور دوواں سائیڈاں اپر جیہڑا نا 7، 7 میٹر جیہڑا ہائٹ آلیاں دیواراں بنسن۔ تے فیر اس تو بعد جناب انہاں نی بھرائی ہوسی، اور فیر انہاں نی جیہڑی ہائٹ ہے نا، او بالکل اتھا اپر بیلنس تک آئی جاسی، اتھا تک۔ ایسا خوبصورت جا ویو تکنے پے ہو اسلام گڑھ سائیڈ ٹاپ نو، اور لوہے نے پلراں نے اپر جیہڑا کم ہوئی رہیا سی، او میں تساں کی دسنے واسطے اج اچانک ہی پروگرام بنتا اور میں اس سائیڈ آئی گیا۔ اور کس طرح آیا واں، ایسا سارا ولاگ ماڑا تکیا ہوا ہے۔ اس سائیڈ نو بہت خوبصورت ویو منگلا ڈیم نا۔ اے پانی اگے جائی رہیا وا، جیہڑی کس آلی سائیڈ پر پانی نا پھیلاؤ جیہڑا بہت زیادہ ہوئی گیا وا۔ سامنے تساں میرپور سائیڈ وی تکنے پے ہو۔ اے جیہڑی کرین میں تساں صبح دسی سی، اس سائیڈ کھلتی وی ہے، اور اس نے بالکل برابر وچ جیہڑا نا او میرپور سائیڈ ہے۔ اور اس سائیڈ جیہڑا پانی نا ویو تساں تکنے پے ہو، اور اس سائیڈ نیچے بن وی تساں نظر آئی رہیا ہے۔ اور سامنے جناب ساڑا خوبصورت میرپور، اس نی آبادی۔ جی جناب، کیا جا لگا تساں کی اج نا ولاگ؟ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ اے سی سپیشل جناب اج نا اسلام گڑھ سائیڈ نا ولاگ، اور تساں کی میں بڑی ایک یادگار جگہ وی دسی ہے، اور تساں کی لاسٹ جیہڑا ویو سی او وی تکایا ہوا ہے۔ اور اتنی ایفرٹ کری کے تساں واسطے جیہڑا نا او ولاگ بنانے آں، اور اتنی زیادہ گرمی چ تاں تساں جیہڑا نا اتنی حوصلہ افزائی کری چھوڑیا کرو کہ ماڑے چینل پر اگر تساں نویں ہو، بنا سبسکرائب کیتے تکنے ہو، تو پلیز ماڑا چینل سبسکرائب کری کنے کرو۔ اور جیہڑی اگر ماڑی ویڈیو تساں کی اچھی لگنی ہے تو اس کی لائک وی کرے کرو۔ تے اسے نال میں ولاگ اتھی اینڈ کرساں اور واپسی نا جیہڑا سفر ہے اس کی فیر سٹارٹ کرساں۔ تے تساں سارے نے پیار نا، احساس نا اور کیئر نا بہت بہت شکریہ۔ اپنا خیال رکھے، دعاواں چ یاد رکھے۔ اللہ سوہنے نے حوالے۔